ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. كەينىمىز تەرەپتە يامغۇر يېغىۋاتىدۇ، توختىمايۋاتىدۇ. ۋاقىتنى چىڭ تۇتۇپ سۆزلەيلى بۇ لېكسىيەنى. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. پىرېزىدېنت ترامپ ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمى ئۆتكۈزگەندە، زور پائالىيەت بولىدۇ، دۇنيا ھەيرەتتە قالىدۇ ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپنىڭ باياناتچىسى دەيلى، سى پەنس مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ ۋەزىپە تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن تۇنجى كۈنى پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى ماقۇللىغان نۇرغۇن قارارلارنى بىكار قىلىشقا تەييارلاندى. ياپونىيە مەتبۇئاتلىرى مۇنداق كۆرسەتتى، پەرەز قىلىشقا بولمايدىغان پىرېزىدېنت ترامپ شەكىللىك دىپلوماتىك سىياسەت بەلكى دۇنيانى زىلزىلىگە سالىدۇ. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 1-ئاينىڭ 2-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. سى پەنس مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمى ئۆتكۈزگەندىن كېيىن بىر قاتار بۇيرۇققا ئىمزا قويۇپ، جۈملىدىن پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى 8 يىلدىن بېرى ماقۇللىغان ئىقتىسادنىڭ تەرەققىياتىغا توسقۇنلۇق قىلغان، يېڭى ئىشقا ئورۇنلىشىش شارائىتىنى يارىتىشقا توسقۇنلۇق قىلغان بىر قاتار قارار ۋە تەدبىرلەرنى بىكار قىلىدۇ. ياپونىيە كيوتو ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى، پىرېزىدېنت ترامپنىڭ ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمى 1-ئاينىڭ 20-كۈنى ۋاشىنگتون دۆلەت مەجلىسىنىڭ زالىدا ئۆتكۈزۈلىدۇ. 2 مىليوندىن 3 مىليونغىچە كىشى مۇراسىمغا قاتنىشىدۇ. پىرېزىدېنت ترامپ ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىنى قوغدىشىدىغان ئامېرىكا ئەۋزەل سىياسىتىنى ئوتتۇرىغا قويدى. شۇنداقلا ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ ھەربىي خىراجەتنى ئاشۇرۇش، شۇ دۆلەتلەر تۇرۇشلۇق ئامېرىكا ئارمىيىسىگە ھەربىي خىراجەتنى ئاشۇرۇشنى تەلەپ قىلدى. پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى بىلەن قارشىلاشقان روسىيەگە ياخشى مۇئامىلە قىلىش بىلەن بىرگە جۇڭگوغا ھەيۋىلىك پوزىتسىيە كۆرسەتتى. ھەر نۆۋەتلىك ئامېرىكا ھۆكۈمىتى بۈگۈنگىچە ۋارىسلىق قىلىپ كەلگەن سىياسەتلەرنىڭ چەكلىمىسىگە ئۇچرىماي، پەرەز قىلىشقا بولمايدىغان پىرېزىدېنت ترامپچە دىپلوماتىك سىياسەت دۇنيانى زىلزىلىگە سالىدۇ. ئامېرىكا ۋاشىنگتون پوچتىسى گېزىتى مۇنداق كۆرسەتتى، پىرېزىدېنت ترامپ مۇراسىمدا سۆزلەيدىغان نۇتۇقنى يېزىش بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. ئاڭلاشلارغا قارىغاندا، پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت ترامپ بۇ قېتىم مۇراسىمدا نۇتۇق سۆزلىگەندە، ئەينى چاغدىكى پىرېزىدېنت رېيگانغا ئوخشاش ئىشەنچكە تولۇپ تاشقان تەلەپپۇزدا، ئايغا سەپەر قىلغان ئاپوللو پىلانىنى تۈزۈپ چىققان ۋە قوللىغان پىرېزىدېنت كېننېدىگە ئوخشاش ئىشەنچلىك نۇتۇق سۆزلەشنى ئويلىشىۋېتىپتۇ. پىرېزىدېنت ترامپ سايلام جەريانىدا ئامېرىكىنىڭ مالىيە قىيىنچىلىقىنى سەۋەب قىلىپ، ياپونىيەنىڭ ئامېرىكىنىڭ ياپونىيە تۇرۇشلۇق ھەربىي خىراجىتىنى ھۆددىگە ئېلىشنى تەلەپ قىلغان. ھازىر 1-ئاينىڭ ئاخىرىدا ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىلەن پىرېزىدېنت ترامپنىڭ سۆھبىتى ئورۇنلاشتۇرۇلۇۋېتىپتۇ. دېمەك، 1-ئايدا 20-كۈن ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش سۆھبىتىنى، نېمە، مۇراسىمىنى ئۆتكۈزۈپ بولغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىلەن كۆرۈشىدۇ دېگەن سۆز. ئامېرىكا، ياپونىيە، ياۋروپا يەتتە دۆلەت گۇرۇھى 2014-يىلى ئۇكرائىنا كىرىزىسىگە ئاساسلىنىپ روسىيەگە قاراتقان ئېمبارگو سىياسىتىنىڭ نىشانى ئېنىق ئەمەس ئىدى. پىرېزىدېنت ئوباما ۋەزىپىدىن ئايرىلىش ھارپىسىدا 12-ئاينىڭ ئاخىرىدا روسىيە خاككېرلىرىنىڭ ئامېرىكىدىكى چوڭ سايلامغا ئارىلاشقانلىقىنى سەۋەب قىلىپ، روسىيەگە يەنە بىر قېتىم ئېمبارگو سىياسىتى قوللاندى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى ئەقىللىق دەپ مەدھىيەلىگەن پىرېزىدېنت ترامپ روسىيەگە قارىتىلغان ئېمبارگو سىياسىتىنى كەڭچىلىك بىلەن بىر تەرەپ قىلىشى مۇمكىن. ۋەزىيەت پەرەز بىلەن ھۆكۈم قىلىشقا يول قويمايدۇ. ۋەزىيەتكە سېلىشتۇرما بولغىنى شۇ بولدىكى، پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى، قارشىلىشىش سىياسىتى كىشىلەرنىڭ دىققىتىنى تارتتى. بۇ سىياسەت، ئەلۋەتتە، چۈنكى سودا مەسىلىسى ۋە پۇلنى كونترول قىلىش مەسىلىسى ئارقىلىق ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە زىيان سالدى جۇڭگو دەپ قارالغانلىقتىن شۇنداق بولدى. پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا قاتتىق قول مۇئامىلە قىلىشنى تەشەببۇس قىلىدىغان قاتتىق قوللارنى يېنىغا توپلىدى. پىرېزىدېنت ترامپ ئامېرىكىنىڭ دېڭىز ئارمىيەسىنى كۈچەيتىشكە ۋەدە بەردى. سېنكاكۇ ئاراللىرى مەسىلىسى جۇڭگو بىلەن قارشىلىشىۋاتقان ياپونىيەگە ئۈمىد بېغىشلىدى. يەنە بىر تەرەپتىن، ئەگەر ئامېرىكا جۇڭگو قارىمۇ قارشىلىقى ئۆتكۈرلىشىدىغان بولسا، ئۇنداقتا جۇڭگو چاۋشيەننى يادروسىزلاشتۇرۇش مەسىلىسىدە ئامېرىكا بىلەن ھەمكارلاشماسلىقى مۇمكىن. بۇ ھالدا ياپونىيەنىڭ بىخەتەرلىكى مەسىلىسى تېخىمۇ غۇۋا بولۇپ قالىدۇ. خوپكىنسكىي ئۇنىۋېرسىتېتىنىڭ تەتقىقاتچىسى جول ۋىت چاۋشيەننى چەكلەشنى كۈچەيتىشتە ئېمبارگو قىلىش بىلەن ھەربىي بېسىمنى كۈچەيتىش كېرەك، دەپ ھېسابلىدى. بۈگۈنكى بىرىنچى ماۋزۇمىزدا سۆزلەيدىغان لېكسىيە يۇقىرىقىدەك، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.